ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلا 2021-يىل 12-ئاينىڭ 8-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئەزالىرى، ئىككى پارتىيە مەنسۇپلىرى بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك مۇراسىمىنى دىپلوماتىك يول بىلەن چەكلەشنى مەدھىيەلەپ، خەلقئارا جەمئىيەتنىڭ بۇ قاتارغا كىرىشىنى چاقىرىق قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 8-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كاپىتول خىل. پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، 12-ئاينىڭ 6-كۈنى، يەنى كېلەر يىلى 2-ئايدا ئۆتكۈزۈلىدىغان بېيجىڭ قىشلىق ئولىمپىك مۇراسىمىنى دىپلوماتىك يول بىلەن چەكلەيدىغانلىقىنى رەسمىي ئېلان قىلىپ، ھەر قانداق ئالاقىدار تەرەپ ۋەكىللىرىنى ئەۋەتمەيدىغانلىقىنى، كىشىلىك ھوقۇقنى قوغدايدىغان ۋەدىسىنى ئەمەلىيلەشتۈرىدىغانلىقىنى بىلدۈردى. بۇ توغرىدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئەزالىرى، ئىككى پارتىيە مەنسۇپلىرى ئومۇميۈزلۈك قوللايدىغانلىقىنى بىلدۈردى ۋە مۇنداق كۆرسەتتى: بۇ ھەرىكەت جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇيغۇرىستاندا، يەنى شىنجاڭدا ئىرق يوقىتىش ھەرىكىتىگە بېرىلگەن قاتتىق زەربىدۇر. دۆلەت مەجلىسىنىڭ كۆپچىلىك ئەزالىرى خەلقئارا جەمئىيەتنىڭ ئامېرىكىنىڭ بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك مۇراسىمىنى دىپلوماتىك يول بىلەن چەكلەش قاتارىغا كىرىشىگە چاقىرىق قىلدى. دۆلەت مەجلىسى ئەزالىرى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى مەمۇرىي دائىرىلەر جۇڭگو كومىتېتى ئىككى پارتىيە دائىرىلىرى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 12-ئاينىڭ 7-كۈنى يازما بايانات ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ بېيجىڭ قىشلىق ئولىمپىك مۇراسىمىنى دىپلوماتىك يول بىلەن چەكلەشنى قارار قىلغانلىقىنى قوللايمىز. ئوخشاشلا ئامېرىكا تېخىمۇ كۆپ ھەرىكەت قوللىنىشى كېرەك دەپ ھېسابلايمىز ۋە باشقا دۆلەتلەرنىڭ دىپلوماتىك يول بىلەن چەكلەش قاتارىغا كىرىشىنى چاقىرىق قىلىمىز، دەپ كۆرسەتتى. ئامېرىكىنىڭ دوستلىرى ۋە شېرىكلىرى كېلەر بىر نەچچە ھەپتە ئىچىدە مۇشۇنداق بايانات ئېلان قىلىشى لازىم. خەلقئارا جەمئىيەت ئۇلارنىڭ بۇنداق ئولىمپىك مۇراسىمىغا قاتنىشىشىغا قاراپ تۇرالمايدۇ. بۇ بىر مەيدان ئولىمپىك مۇراسىمى ئىرق يوقىتىش ۋە بەزى قەبىھ ۋە بەزى كىشىلىك ھوقۇقلارنى قەبىھ ۋە ياۋۇزانە دەپسەندە قىلىش بىلەن بۇلغىنىپ كەتكەن قىشلىق ئولىمپىك مۇراسىمىدۇر. سېناتور جېف مېركلى ھەمدە ئورتاق رەئىس جىم ماكگوۋېرن شۇنداق كۆرسەتتى باياناتتا. كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى بوب مېنېندېز ئاقساراينىڭ قىشلىق ئولىمپىك مۇراسىمىنى دىپلوماتىك يول بىلەن چەكلەيدىغانلىقىنى ئېلان قىلغاندىن كېيىن قوللايدىغانلىقىنى بىلدۈردى. مەن پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ بېيجىڭ قىشلىق ئولىمپىك مۇراسىمىنى دىپلوماتىك يول بىلەن چەكلەش قارارىنى قارشى ئالىمەن. بۇ قارار جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۇيغۇرىستاندا، يەنى شىنجاڭدا ئىرق يوقىتىش ھەرىكىتى ئېلىپ بارغانلىقىغا بېرىلگەن قاتتىق زەربىدۇر. پۈتۈن دۇنيا بىرلىشىپ، كىشىنى چۆچۈتىدىغان، بېيجىڭ يولغا قويۇۋاتقان كىشىلىك ھوقۇققا زورىۋاللىق قىلىشنىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىشىمىز لازىم.